حلال تمشي ونمشي. وانت غتزلق سبحان الله انتينا والعكس خوت لا واحد سوا غير كيجبد حس التشفاف عاد سي احمد كيبان له نمشي ونمشي وبقى تفيبري عليا فحال الفيبرور تما بلاتي انا غنجمع هادشي بلاتي نشوف صبار todos los videojuegos de la ciudad. Ese villano está haciendo siempre de las suyas. Voy a pintar toda la ciudad de naranja con mis bombas de calabaza. Voy a empezar por vuestro precioso parque. Tengo una bolsa llena de calabazas. A ver si podéis detenerme. Odio a ese villano verde. No permitiremos que convierta nuestra ciudad en Villa Calabaza. Vamos, equipo. A por el traje y a balancear. احمد نعاونو في التمارين فين مشى هذا احمد ماشي قلت لك مشي تحفظ حفظت ماما وخرجت حتى التمارين كيفاش قلتي لهم وانا عاد كنت مجال نعاون فيهم احسن ماما داكشي ساهل بلا ما كنتيش تخرج معايا خرجت بوحدي اه واخا وحفظتي بويزي وقولي حتى هي حفظتيها أنا وحدي هاد العين هذا يحمقني واش اهلي كنقرا تينا تينا
Ne oldu ya? Onu ne? Ne kombo? Sarap. Ya la baba bana şöyle de kırmasın da ya. Ne var mesela? Kız falan. Kız falan. Kız falan. Kif kasa ne zine de hafada hadi bir 5 dakika bir tane. Hiç ana deki. Ya la bana ne ya mama? Lel lel ma tkul li şey. Ma kayna şi hafada katsir 5 dakika. Ana gamshi sali lisha. Ou mli ganji ganarddek. Nshouf had dki dial kif amna. أحمد أحمد خرجت السنارين خرجت منت شي كلارو Atención ¿Quién preparó un ejercicio? Excelente. 30 por 2, ¿cuánto es? Señor, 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 señor. ¿Y at? 60. Sí, bravo. 15 por 3, ¿cuánto es? Señor, señor, señor. Ahmad. 42. No, error. Adam? 45. Cierto, bien hecho. Uy. 18 por 4. ¿Cuánto es? Señor, señor, señor. 72. Señor, señor, señor. 72. Bravo. 12 por 6. Ahmad? 70. No. Señor, señor. Adam? 72. Bravo. Bien hecho. Ahmad, عندك الاخطاء بزاف علاش؟ ما موالفالكش يا صاحبي. ها؟ دابا مزيان. نخرج التنايم ونتفرج في نفس الوقت. احمد غنعرضو بويسيه دابا. واش حفظت؟ Vale. A mí me gusta el verano. A mí me gusta que haga sol. A mí me gusta. A mí me gusta los helados de chocolate, fresa y limón. Bravo, Elik. Yalla, arrancha. A mí me gusta el verano. Para disfrazarse. Mirad, el rastro de pintura va hasta el otro lado de la calle. A ese callejón. ¿El duende verde? ¿Qué está haciendo? Mejor forma de descubrirlo. A mí me gusta. ¿Y el olchica te decía? A mí. ¿Qué te decía? A ver, Blech, Blech. A mí me gusta. Empezaremos ahora. Ahmad, ven aquí. Ven aquí. ¿Qué? ¿Perdón? ¿Yo? No. Adam.
No, tú. ¡Y el primero! No, tú. Ven aquí. Ahmad. A mí me gusta el verano. A mí me gusta que haga sol. A mí me gusta. Hasta el otro lado de la calle. A ese callejón. ¿Qué pasa, Ahmad? No pasa nada. Voy a repetir. A mí me gusta el verano. A mí me gusta que haga sol. A mí. Hasta el otro lado de la calle. A ese callejón. Sí, continuar. A mí me gusta. Me gusta Spider-Man. ¿Qué? Espera, señor, por favor. A mí me gusta. Eres el canciller ruso. Y el arcos canciller su canefas. El ruso me canse y humor fada lea. Ahmad, ya está, a tu lugar. No, señor, por favor. Ana Hafadullah. Vuelve a tu lugar. Adam, ¿qué Hafad para España? Vuelve a tu lugar. Hansa, sub, mira, mira. A mí me gusta el verano. A mí me gusta que haga sol. A mí me gusta. No tengo cabello, no tengo cabello, no. El tiempo ha terminado. Madre mía. Ahmed, olu dame una oportunidad. Dame una oportunidad. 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 Huela, oportunidad. Oportunidad. ¿Qué? Oportunidad. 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 No, ya está. ¡Rejam walidik! ¿Qué? No te entiendo. ¡Afhamti, sí! ¡Tu madre! ¡Allah irham ha miskina! ¡Allah irhamha! ¡Rejam li halik! ¡Lama khali li na'arif! ¡Dami una oportunidad li khal adam! Ahmad, buena pruga. Vuelve a tu lugar. Otro potito. No, ya está. Bye, bye. ¿Adam? Sí, señor. Ven aquí. أستغفر الله العظيم. أستغفر الله العظيم. أستغفر الله العظيم. ها هو الأخبار خالتي. غنزيد لك الصوص. واخا بنيتي الله يرضى عليك، الله يرضى عليك. أنا غنمشي نجيب شي كاس داتاي بصحة. إذا عندك أبنتي المصارينة عملالي ما راش كتيري كلشي كتحرقني. أه عندي خالتي العمالك لك ما قلتي شي حاجة مسمومة. استغفر الله العظيم. لا بنتي من شاهيتك البارح كنا معروقين واحد رقص عاد سكسو بالراس ومع أنا سبيطة أييييي دخلت على دار هديك الراس ما خالت فيه ودني ما خالت فيه عيني حتى من سنة كليتو. وحتتينا خالتي ما خالتي عينين ما خالتي ودنين أنا كيغيرفني ربي تسمحلي. تفكرت راسي ملي كنت صغيرة في العيد الكبير أنا رصدت الحاولي كنت كناكلوها أنا بحديتي حتى واحد ما كان كيعجبو في الدار. إيوا عليها خالتي نتوما صحيحين علينا ماشي بحالنا حنايا والو. لا الحمد لله حنا كلينا كلينا الحمد لله الخير اللي كان داك الوقت ما كاينش حتى دابا الحمد لله ولكن دابا عملنا بيا الكافر بالله. إيوا خالتي خصك تعود البال راسك الماكلة ديال الصغر ماشي ديال الكبر وتيلا فيك الكوليسترول. إيوا بنتي نموت وحده كاينه بعدا نموتو شبعانين اي مي مي مي. انا نمشي نعمل لك مصاريه دابا. واخا بنتي الله يرضى عليك واحد احمد شفتو تعطل هذه الساعه ديالو خالتي دابا هو جا. واخا بنتي الله يرضى عليهم الله يرضى عليهم. استغفر الله العظيم استغفر الله العظيم. عزيزه جيتي جيت المرضي ديالي
الله يرضى عليك الله يكونك زرع الزريعة. أمين عزيزة. صفر بنادم صفر بنادم نادم. وما الوليدك يبان قلق؟ والو. إيوا لاوه لاوه هاد الطعوبيشة كاملة وما كاين والو ها؟ يا عزيزة حسنتينا ما تضحك عليا. يا ابني ما كنضحكش عليك. فكرتيني في باباك ملي كان صغير. نالا. ايه حتى هو كان بحالك طلعتي كتشبه له. بصح عاود لي عزيزة على بابا ملي كان صغير شنو كان كيعمل لك؟ اوه لطيفة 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 بلي فاش فكرتيني. دابا كان كيهضر مع كيور الدبانة ما تفلتش منو. بابا كان صليب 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 كان محمق لي عقلي الجيران كاملين تشكاو لي به. بصح حتى هو كان صليب كي بحالي. ولكن واخا كان صليب كان قلبو مزيان وكيبرد خل الناس وكانت نفسو حارة. ولكن اللي كان كيغطي على هاد الصلابة ديالو العفيريت الآخر كان كيقرا كان مجتهد كان محمر لي وجهي الله يرضى عليه الله يرضى عليه بهاد النهار. بابا كان مجتهد ما كانش يحمل يجيب نقطة خايبة ونهار اللي كان يجيب نقطة خايبة كان ديك النهار هذاك كيدوز عندنا كحال في الدار. كان عقل ابني واحد النهار كنا معروضين عند العائلة وبابا كان عنده الحفاظة قلت له يلاه ابني تمشي معانا. قال لي لا يما الحفاظة ديالي هي الاولى غير مشيو نتوما. ايوا ما مشاش معاكم. قال لي لا يما انا خصني محفظ انا خصني نجيب نقطة مزيانة. برافو ليلى. استغفر الله العظيم. ايوا وخلانا حتى لبسنا لينا وخرجينا الباب. ايوا هو بيجي كيجري تسناوني تسناوني حتى انا بغيت نمشي معاكم. وش فادا؟ ادى معاه الكتوبه ديالو. ايوا ايوا مشينا لداك العراطة وتغدينا اللي قسم الله وبعداك مشى البيت باش يحفظ تدعوه على يد خالتو. اجيت لها معانا اجيت لها معانا واش حنا مجموعين ودينا كتحفظ غيكون مشي لعب معروف. انا متاكد ما يمكنش يضيع هاد الفرصه. المهم بقاو كيغريوه كيغريوه حتى مشى معاهم. إذا ما حفظش؟ لا حفظ مسكين ولكن ما حفظش مزيان حفظ غير شويش. وشنو وقع من بعد؟ استغفر الله العظيم استغفر الله العظيم. داك النهار اللي كان عنده امتحان بحال هيدا بحالك بالضبط راجع من المدرسة معصب وجهو حمار بحال ما عطيشا كان. قلت له ياك لاباس ابني اش عنده؟ ايوا هو يتفرقع عليا وجا ما سكتولي. قال لي جيت نقطة خايبة شني خديت انا بديك العراقة اللي مشينا ليلة وانا ديك الدجاج محمر اللي كلينا وانا ديك اللحم بالبابكوك اللي كلينا وانا ديك اللعب اللي لعبت مع الدراري. انا كنت في الدار كون حفظت حسن لي ودابا كون جيت نقطة مزيانة ما بلدت لوشي. وهو يقول لي آخر مرة نمشي معاكم وها ومشى ومشى البيت ديالو ترك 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 بديك المشية ديالو هيدا وشعط الباب حتى كان ماشي طيحة علينا. دابا عاد عرفت لمن شبعت. إوا خلوها نفس زمان من عين داك الشبر من داك الأسد. الله يحفظكم الله يرضى عليهم. ايوا مديك النهار ما مشى معانا شي عراطة اكره العرايط مسكين واخا ما تكونش عندو الحفاطة ما بقاش يمشي معانا. هادشي كامل حيت كان جاب نقطة خايبة. اي هابني حيت بابا كانت عندو نفسو حارة ما يرضاش يجيب نقطة خايبة وما يرضاش يقول عليه كازول كان كيهجبو يكون مجتهد.
كنعقل ملي كيكون عندو التمارين ولا الحفاضة كيصبق الحفاضة على كلشي واخا يكون كينوض بالشهر وما يتفرج وما يخرج يلعب في الزنقة حتى يكون مسالي الحفاضة ديالو. خالتي هاكا سما صاينة ديالك. هارا بنتي الله يرضاك الله يرضاك. سمح لي تعطلت عليك جبرتها مسالية عاد كي جبتها. ماشي مشكلة بنتي حتى أنا كنت شاب حديث مع أحمد فكرني بابا ملي كان صغير الله يرضى عليهم. عاودت لي على بابا ملي كان صغير. ياك مزيان. يلا أحمد مشي بدي عليك حوايج مدرسة باش ناكلو. يلا ولدي. واخا أنا ماشي عزيزة. مشي يا المرضي بدي عليك مشي. بسم الله. احمد يلا اجي ولدي الماكله وجدات. واخا انا ما نجي بلاتي. يطرا وجرك كتحفظ بلا ما نقولها لك حيت غدا عندي امتحان وخصني نوجد له مزيان. هو راه بدا الرسوم اللي كيعجبك. لا لا ما خصني بالرسوم انا دابا كنحفظ خصني نجيب نقطه مزيانه. اما الرسوم كيقايلوا يعاودوا كل نهار كل نهار كيعاودوا ولكن اذا ضاعت لي النقطه وجبتها خايبه ما عندي كيفاش نعمل نعوضها. لا ما خصنيش. يلا سالي واجي تاكل. واخا واخا حتى نسالي.